Salam alaikum. Dans cette vidéo, on va la correction du concours d'entrée première année des années préparatoires de l'ENSAM. Le concours fait l'épreuve contient 4 pages. Il est composé de 2 parties indépendantes, une partie qui est rédaction et une partie qui est QCM. Pour la première partie, il fait la rédaction. Maintenant, deux grandes parties. La première partie c'est la mécanique, la deuxième partie c'est l'électricité. Dans cette vidéo, on va voir la correction de la première partie mécanique, l'exercice 1. Pour l'exercice 1, une masse M 50 kg est suspendue par 2 ressorts identiques de constante de raideur K égale à 0,5 N par mètre et de longueur à vide L'. L'extrémité de chaque ressort est fixée à un plan horizontal, immobile. Au repos, les ressorts sont inclinés d'un angle égal à 30 degrés. Alpha 0 égale à 30 degrés. Avec le plan horizontal et en longueur L0 égale à 2 mètres. En dehors de la position d'équilibre, l'angle avec l'horizontal est égal à alpha égale à alpha 0 plus delta alpha. Et la distance entre n à la position d'équilibre et le plan horizontal, on se propose d'étudier les oscillations de la masse n lorsqu'elle est écartée de la position d'équilibre par delta x pour relâcher son vitesse initiale. إذن بحال كي واضح عندنا في الشكل. La première question, c'est donner l'expression de la longueur à vide des ressorts L'. Pour le ressort L', أول حاجة اللي غادي نديرو غادي نطبقو قانون ديال لي فورس في الكيليبر. إذا لا somme des forces égale à 0. La somme des forces égale à 0. إذا بالنسبة حاولت هنا ندير واحد الشكل اللي هو مبسط في l'équilibre l'état initial. إذا عندنا à l'équilibre la somme des forces égale à 0. Donc les forces اللي كاين عندنا la force ديال le ressort 1, ressort 2 et le poids. إذا باش نحاولوا نلقاو L' غادي نحاولوا نديروا الاسقاط ديال كل فورس على selon OX. OX كيف عاطينو لنا فهو عمودي على لو بلان هوريزونتال. اذا الى جينا لا فورس T1، اذا القوه T1 كما هو موضح في الشكل. اذا القوه T1 الاسقاط ديالها على OX اذا غتعطينا موان T1 كوسينوس بي سور 2 موان الفا 0. هاد لونغل هادي فهي اذا هنا عطينا لونغل اللي هي الفا 0. إذا هاد لونغل هادي فهي الزاوية هنا هي بي على 2 ناقص ألفا 0، لأن هنا عندنا بي على 2. إذا كوسينوس بي سور 2 موان ألفا 0 موان تي سور 2 كوسينوس بي سور 2 موان ألفا 0. إذا لأن لي دو فورس بحال سواء تي 1 ولا تي 2 نفس الزاوية عندنا. بلس بي إيكال أ 0. إذا تي 1 تيكال أ تي 2 وعندنا لو غيدور هو كا. اذا الفرق ديال المسافه هو دلتا ال. اذا غتولي عندنا تي 1 تيكال تي 2 تيكال كا دلتا ال كوسينوس بي سور 2 موان الفا 0. اذا غنجمعوهم بجوج. الاولى اذا كا دلتا ال موان كا دلتا ال اذا غتعطينا موان 2 كا دلتا ال كوسينوس بي سور 2 موان الفا 0 بلس ام جي اللي هي بي. حنا كنعرفوا بان كوسينوس بي سور 2 موان الفا 0 هو سينوس الفا 0. نعوضوه في العلاقه اللي كانت عندنا في الاعلى. اذا غادي تعطينا 2 كا دلتا ال سينوس الفا 0 بلس ام جي تيغال 0. اذا حنا اللي كنقلبوا عليه هو دلتا ال لان بغينا لا لونغور ا فيد دو ريسور ال بريم. اذا دلتا ال غادي نحاولوا نجيبوا كلشي اذا نحاولوا نردوا ام جي لهنا ونحاولوا هاد الاعداد اللي عندنا سينوس اي موان 2 كا
يمروا للطرف الثاني كذلك، وبالتالي غادي يولي عندنا دلتا ال تيغال ام جي سور 2 كا سينوس الفا 0. اذا دلتا ال سي ال 0 موان ال بريم. ال بريم فهو علاش كنقلبوا لونغور افي دو روتور. ال 0 هو لونغور اللي عاطينا اصلا. دونك ال 0 موان ال بريم تيغال ام جي سور 2 كا سينوس الفا 0. اذا فقط غنحولوا ال بريم لهنا ونجيبوا موان ام جي للطرف الثاني، وبالتالي غادي يولي عندي ال بريم تيغال ال 0 موان ام جي سور 2 كا سينوس الفا. اذا غنمروا للسؤال الثاني. à qui l'équation différentielle. Donc deuxième question, à qui l'équation différentielle en delta x la masse m selon la verticale descendante satisfait-il. إذا غادي نحاولوا نلقاو l'équation différentielle اللي كيحقق لنا دلتا اكس. إذا المعادلة اللي غادي تكون، إذا غادي نحاولوا ننطلقوا دائما من القوانين اللي كنعرفوا. إذا غنطلقوا من on applique la deuxième loi de نيوتن. إذا القانون الثاني نيوتن، مجموع القوى تيغال ام جي. إذا لي فورس اللي عندنا تي 1 بلس تي 2 بلس بي بحال اللي درنا في بالنسبة للبروميير كيسيون إيكال ام ا جي. وإذا نعوضوا. إذا كيف لقينا في بروميير كيسيون تي 1 بلس تي 2 هي موان دو كا دلتا ال كوسينوس بي سور دو موان الفا، لأن هنا موان الفا ماشي موان الفا زيرو، لأن الآن عطينا واحدة، إذا جريناه بواحدة دلتا إكس ولات عندنا مبقاش عندنا الفا بحال كي واضح في الشكل. إذا جرينا بدلتا إكس مبقاش عندنا الفا زيرو، ولات عندنا الفا زيرو بلس دلتا الفا اللي هي الفا. إذا غنعوضوا غيعطيونا موان دو كا دلتا ال كوسينوس بي سور دو موان الفا بلس ام جي تيغال ام ا جي اكس. نفس الشيء كوسينوس بي سور دو موان الفا هي سينوس الفا، ونجيو نعوضوا دلتا ال فهي ال موان ال بريم. ال موان ال بريم غنعوضوها بلس ام جي تيغال ام ا جي اكس. دونك العلاقة اللي عندنا غادي نحاولوا نشوفوا من خلال الشكل. إذا سينوس ألفا فهو إكس اللي هي إكس زيرو بلس دلتا إكس اللي هو إكس زيرو بلس دلتا إكس سيغ إل. إذا غنجيو نعوضوها في العلاقة اللي عندنا، وبالتالي غيولي عندنا العلاقة موان دو كا إل موان إل بريم ملتيبليي بار كانت عندي سينوس ألفا غتولي عندي سينوس ألفا عوضناها بإكس سيغ دلتا إل x sur delta L plus mg est égal à m x دو بوان. من خلال السؤال اللي عطينا السؤال الاول خصنا نستغلوا، لان قالوا لنا في الاول تروفي ليكسبرسيون دو ال بريم. اذا لقاو العلاقه ديال ال بريم اصلا علاش بغاوها باش نستعملوها في هذا التمرين الثاني. اذا غادي نحاولوا حنا نقلبوا على ليكسبرسيون اللي ممكن تساعدنا باش نديروا نغومبلاسيو ال بريم. اذا موان دو كا اكس موان ال بريم سور ال اكس، لان هنا حاولنا نجزئو اكس ندخلوه لوسط القوس باش تولي عندي العلاقه هنا بليس ام جي ام اكس دو بوان. واضح؟ اذا في الاخير كذلك عندنا العلاقه ديال ال بريم. ال بريم خصنا لان لي كونديسيون اللي عاطينا اون فونكسيون دو ام جي كا ال بريم ا ال 0 ا اي اكس 0. اذا هنا ال ما عندناش، اذا خصنا كذلك نعوضوها بالاكسبرسيون اللي عندنا. اذا كذلك غنطبقوا علاقات تيوريم دو بيثاغور. اذا علاقات فيثاغورس ال كاري ايغال ان الوتر ال كاري ايغال ا اكس au carré plus a au carré, c'est-à-dire L هي racine de x carré plus a carré. وعندنا في خلال السؤال الأول L prime égale à L0 moins mg sur 2k sinus alpha. إذا غنجيو نعوضو كل شيء في العلاقة اللي عندنا. إذا غنعوضو L في العلاقة هنا غنعوضو L براسين x carré plus a carré، ونعوضو L prime
في العلاقه هنايا، وبالتالي غادي نحصلوا على ليكسبرسيون اللي عندنا في الاخير 2k x moins 1 sur racine x carré plus a carré x ثم عوضنا L prime L0 moins mg sur 2k sinus alpha 0 plus mg est égal à mx 2 points. منين جاتنا mx 2 points؟ لأن x 0 فهي x 0 plus x هي x 0 plus delta x. غنديرو لا ديريفي، إذا هذه فقط كونستونت، إذا غتبقى عندنا لا ديريفي ديال دوزيام ديريفي غتكون عندي x 2 points تيغال دلتا x 2 points. من بعد غادي نحاولوا نخرجوا هاد x اللي عندي هنا، إذا عندي x نعملوا بها ونخرجوها خارج القوس، وبالتالي غتولي عندي العلاقة دلتا x 2 points تيغال g moins 2k sur 1 1 moins 1 sur racine x carré plus a carré L0 moins mg 2k sinus alpha 0 و x هي x 0، إذا x اللي خرجنا فهي x 0 دلتا x. من بعد فقط ليكسبرسيون اللي عندي الآن m عوضناها لأن قسمنا على m، كانت عندي mg قسمنا على m، ثم في الأخير عندي L0 سينوس ألفا، ما تبقاش عندي L0 سينوس ألفا لأن سينوس 0 سينوس ألفا 0 هي x0 سور L، وبالتالي L0 سينوس ألفا ممكن نعوضوها ب x0 وغنحصلوا في الأخير على ليكسبرسيون اللي عندنا. إذا ليكسبرسيون اللي عندنا الآن delta x 2 points, la deuxième dérivée, delta x 2 points, égale à j moins 2k sur 1 multiplié par 1 moins L0 sur racine x carré plus a carré 1 moins mg 2k x0 tout multiplié par x0 plus delta x اللي هي x. إذا غنمروا الآن deuxième question, troisième question. Si on suppose que delta x est très inférieur par rapport à x0 et L0 sur racine x carré plus a carré égale à 1 moins x0 delta x sur L0 au carré, réexprimer l'expression du mouvement. Et dans l'expression اللي لقينا في deuxième question en fonction هاد المرة mg k L0 et alpha 0. إذا بنفس الطريقة غادي نحاولوا نستغلوا ليكسبرسيون اللي لقينا في السؤال الأول. إذا ليكسبرسيون اللي لقينا في السؤال الأول مرينا من أولا المعطى اللي عاطينا دلتا إكس صغيرة بزاف بارابور إكس 0 وعندنا ليكسبرسيون L0 سور راسين إكس كاري بلس أ كاري إيكال 1 موان إكس 0 دلتا إكس سور L0 كاري. إذا غادي نجيو نعوضو في ليكسبرسيون اللي لقينا في السؤال السابق. إذا ليكسبرسيون اللي لقينا في السؤال السابق هي هذه. إذا غادي نحاولو نعوضوهم. أول حاجة إذا غادي نعوضو ليكسبرسيون دو L0 سور إكس كاري بلس أ كاري. إذا هي هذه اللي عوضنا هنا. عوضناها ب 1 موان إكس 0 دلتا إكس سور L0 كاري. ثم دلتا من بعد غادي نحاولوا دلتا اكس 0 دلتا اكس. اذا عندنا هنا اكس 0 دلتا اكس هي اللي غادي نحاولوا نخرجوها على القوس، ولكن في المرحله الاولى نحيدوا القوس اللي عندنا هنا. اذا عندنا موان غادي يولي عندي موان زان بلس ام جي سور 2 كا اكس 0 اكس 0 اكس دي اكس 0 دلتا اكس سور ال 0 au carré moins ام جي sur 2k L0 au carré delta x, tout multiplié par x0 plus delta x. واضح؟ إذا هنا اختزلنا ب x0 ثم من بعد غادي نحاولوا نلقاو ليكسبرسيون. هنا طالبين منا بما أن x delta x est très inférieur par rapport à x0 on peut négliger delta x par rapport à x0 هي اللي قمنا بها هنا. إذا x0 on peut négliger x delta x par rapport à x0. إذا غنعوضوها ب x0. إذا l'expression غتولي عندي delta x de point égale à g plus moins 2k sur mg sur m multiplié par mg. إذا هذا دوزنا التوزيع على جميع الأعداد اللي كاينين عندي في وسط القوس. إذا moins 2km multiplié par mg sur 2k x0 moins 2km multiplié par x0
sur L0 carré delta x, tout moins multiplié par moins, غتعطيني plus 2k sur m mg sur 2k L0 delta x. من بعد غادي نقوموا بالاختزال. الاختزال عندنا اذا دلتا اكس 0 غتبقى عندي هنا جي موان، اذا كانت عندي موان 2k sur m multiplié par g sur 2k x0 غادي نختزلو ب 2k، نختزلو ب x0 ثم نختزلو ب m. اذا شنو غيبقى عندي؟ غتبقى عندي جي بوحدها هي اللي وضعنا هنا، غتبقى عندي جي ثم موان 2k sur m x0 au carré sur L0 au carré delta x plus 2k sur 1 mgx0 sur 2k L0 au carré delta x. صافي واضح؟ إذا هنا غادي نحاول كذلك نختزلو ب 2k ونختزلو ب 1 غتبقى عندي gx0 sur L0 au carré delta x. إذا هنا في الأول g موان g، إذا g موان g غتبقى لنا 0. Donc, غتبقى ليا moins 2k sur 1 sinus carré alpha 0 delta x plus g sinus alpha 0 sur L0 delta x. إذا هنا لي زيكسبرسيون ما عطيناش بارابور الفا 0، ما عطيناش الفا 0 و L0. إذا خصنا نعوضو ديك نحيدو علينا سينيس الفا 0. كيفاش غنحيدو سينيس الفا 0؟ من نفس العلاقه اللي خدمنا بها في السؤال الاول، لان سينيس الفا 0 تيغال اكس 0 سور ال 0. سينيس الفا 0 تيغال اكس 0 سور ال 0. اذا هي اللي غادي نعوضوها. اذا هنا اكس 0 سور ال 0 فين ما كانت عندي غادي نعوضها بسينيس الفا 0، لان طالبين منا بارابور الفا 0. اذا ليكسبرسيون غتولي عندي delta x de point est égal à moins 2k sur 1 multiplié par sinus alpha 0 au carré. ملي جاتني هاد sinus alpha 0 au carré لأن في l'expression كاين عندي x carré L0 au carré، إذا هي sinus x0 sur L0 هي sinus alpha 0، إذا au carré هي اللي وضعنا هنا. ثم بلس g sinus alpha 0 sur L0. ملي جاتني هاد alpha 0 كاين عندي x، كاين عندي x0 sur L0. إذا x0 sur L0 كاري، إذا غناخدو x0 sur L0 إذا غنعوضوها بسينوس ألفا 0 وغتبقى عندي L0 هنايا دلتا x. علاش درنا هاد ليكسبرسيون هكذا؟ لأن باش نكتبوها سو فورم دلتا x دو بوان ملتيبليي بليس واحد ليكسبرسيون مضروبة في دلتا x باش نلقاو اوميغا، لان سو فورم دو اوميغا الا لاحظنا السؤال الاخر فهو طالبين منا دو تروفي لا بيريود. اذا ليكسبرسيون فينال اللي غادي نلقى دلتا اكس دو بوان بلس 2k sur m sinus alpha 0 carré moins g sur L0 sinus alpha 0 تيغال او multiplié par delta x تيغال à 0. اذا هاد ليكسبرسيون هذه ممكن نعوضو الان l'expression كاملة ب اوميغا 0 au carré. هذه ممكن نعوضها ب اوميغا 0 au carré. إذا غتولي عندي l'expression delta x 0 plus اوميغا 0 au carré delta x égale à 0 avec اوميغا 0 au carré égale à 2k sur m sinus alpha 0 au carré moins g sur L0 sinus alpha 0. إذا نمروا la question 4. Donner la valeur numérique de la période t lorsque alpha 0 tend vers 90 à partir de l'horizon. إذا هنا كيفاش غنديروا الإجابة؟ إذا نحاولوا ندوزو لاباج ديالي. نعم. إذا كيف لقينا في ليكسبرسيون الأولى أوميغا 0 au carré est égal à 2k sur n sinus alpha 0 au carré moins g sur L0 sinus alpha. إذا هنا ممكن هنا غيكون عندنا إشكال ديال موان، غيكون عندنا إشكال ديال موان. كيفاش غنحيدو هاد الموان مع سينوس الفا 0؟ علاش؟ لأن كاين عندي غاسين باش ما نطيحوش في عدد اللي هو ساري في الوسط. إذا غنحيدو موان سينوس الفا 0 غنعوضو موان سينوس الفا 0 بار بليس كوسينوس بي سور 2 بليس الفا 0 بليس كوسينوس بي سور 2 بليس
alpha 0. إذا هنا ملي alpha 0 tend vers pi sur 2 يمكننا نعوضوها غتعطينا كوسينيس بي. كوسينيس بي 0,99. إذا غنعوضوها سينيس ألفا 0 هي سينيس بي سير 2 هي سينيس هي 1. إذا غنعوضو في ليكسبرسيون اللي عندنا. إذا غنديرو التعويض. لو ريدور إيكال à 0,5 le raideur K égale à 0,5 multiplié par 2 sur la masse M est égal à 50 multiplié par sinus égale à 1 au carré plus G égale à 10 sur 2 il y a L0 2 mètres multiplié par sinus au cosinus pi 0,99. إذا غنلقاو أوميغا 0 تيغال à 2,23. إذا العلاقة اللي عندنا ما بين أوميغا 0 et T est égal à 2 pi sur أوميغا 0. ونعوضو أوميغا 0 غنلقاو T est égal à 2,8 secondes. 2,8 secondes. إذا هذا النهاية ديال التمرين ليكسارسيس 1. إذا الفيديو الآخر إن شاء الله غادي نحاولو نديرو لا كوريكسيون ديال ليكسارسيس 2.